اردو ءَ دنیا ءَ پیش دارگ ءُ سر کنگ، اے درستانی ذمہ واری استیں۔ تو گیشتریں ذمہ داری مئے پروڈیوسر ءُ کارمسترانی استاں کہ آ با اختیار آں، آ ریکارڈنگ آہانی دستا ہم۔ کلیم صاحب، شمئے ریڈیو ءِ یک مزنیں تاریخی، 50، 60 سال ءَ برز ایں کہ کار کنگ ءَ ایں، کراچی ءَ بوتگ، پدا ادا شپ بوتگ، بلوچی، براہوئی، پشتو میوزک ءِ حوالہ۔ تو ایشانی دیما آرگ ءِ واسطہ شما چے کار کنگ ءَ یا با اختیار آں یا کہ اسلام آباد ءِ ما ادارہ سربراہ آں، شما چے وڑیں درخواست کتا، اے وڑ مئے شرپداراں سرپدی بدیے۔ اچھا، زاہد جان، ایشی مستریں طریقہ ایش کہ پورے بلوچستان ءِ توکا ہے کہ بلوچی میوزک بہ بی یا پشتو بہ بی یا براہوئی بہ بی یا ہزارگی یا کہ ہرچی ہستاں، ایشانی ہما دورا بگر تاکہ روچ مرچی ءَ ایشانی کہ ہما مین جگہ کہ مخلوق ءَ اودا کہ ما گوشیں کہ مارا اے گانا ملاں، اے سوت ملاں، ہر ریڈیو پاکستان ٹی وی ءَ۔ جی۔ پرچا ہما زمانہ کہ پرائیویٹ کہ ریکارڈنگ بوتا، آہانی ہچکیں بلائیں تعدادی نہ بوتا، ہچو آہانی کرا وسائل ذریعہ نہ بوتا کہ ہچکیں تعدادا ہر گشندہ ءَ ہر ہما فارمیٹ ءَ گانا ریکارڈ بکناں۔ اے صرف ریڈیو پاکستان پلیٹ فارم بوتا، ایشانی مزنیں تعدادی ریکارڈ بوتگاں۔ او ایشانی مئے کرا ریڈیو پاکستان ءِ یک سسٹمے استیں، الگ سیکشنے، آئی ءَ را سی پی او گوشاں، سینٹرل پروٹیکشن یونٹ۔ ہرچی کہ مئے ریکارڈنگ با، ایم اے ریکارڈنگ، تقریباً ہر گانا ہے کہ ریڈیو، کجام بھی ریڈیو اسٹیشن ءَ ریکارڈ بوتا، کجام بھی زبان ءَ بوتا، آئی ءِ یک کاپی ہمودا سی پی او ءَ محفوظ ہیں، ایریں۔ ہر کس استاں ریڈیو پاکستان ءِ وتی، ایشی ءَ چہ علاوہ ہر ریڈیو اسٹیشن ءَ مئے وتی کرا دا ریڈیو کہ ما ہما اسپول ءِ شکل ءَ کہ ہما ٹیم ءَ ریکارڈ کنگ بوتگ، آہانی شکل ءَ، اودا فارمیٹ ءِ شکل ءَ ایراں۔ پدا ہمیشاں ما گتا ڈیجیٹلائز کتا، کمپیوٹر توکا چیزے حدی تک کہ ما کمپیوٹرائز کتا، کمپیوٹر توکا مئے کرا محفوظ ءَ ایراں۔ او ایشی ءَ چہ علاوہ بازیں ڈسکانی توکا و دگہ چیزانی توکا ما محفوظ کتگ کہ پرچہ ہما ٹیم ءَ کہ اے گانا کہ نوک ریکارڈ بوتگ، یک گونڈیں پیتی ءِ سرا، اسپول ءِ سرا بوتگ۔ پدا ایشاں نوک مختلفیں چیزانی سرا کنان تاکہ محفوظ کنان۔ واقعی تئی گپ راست، ہما ٹیم ءَ کہ 54 ءَ ادا کوئٹہ ریڈیو اسٹیشن جوڑ بوتا، ہما دور ءِ ریکارڈنگ ءَ بگر تاکہ روچ مرچی مختلفیں نوعیتیں، مختلفیں گانا، ہرچ زبانے و ہرچ فارمیٹ ءِ شعر، ادی داستان، فوک و نوکیں جدید انٹرویو، اے درست کہ بوتگاں، ایشانا کجا نہ کجا طریقہ یا ما وتی کرا ایر کتگاں کہ اے مئے یک مڈی یا، بلکہ ما سمجھے کہ اے بلوچ قوم ءِ یک امانتے آں۔ جی واجہ، باز جوان۔ سلیم صاحب، اے یک ہمے واسطہ پدا ہمے سوال کہ کلیم اللہ کو، اے پبلک ءِ ڈیمانڈ ہے کہ بھی ریڈیو ءِ توکا ہزانگ ہستیں، بلوچی حوالہ بھی، براہوئی ہے، پشتو حوالہ بھی، کہ اے ہزانگ ءَ مرچی تو جدید دور ہے، ٹیکنالوجی دور ہے، تو لازم یک چیزے کہ شیئر بکنے، شنگ بکنے، آ پدا شنگ و تالان بھی، روان بھی۔ لہتیں گپ و کلیم صاحب ءَ گو کہ شما بدے ایشاں آرکائیوز تو ہستاں، تو آہاں نوکتریں ایپ آنی ذریعہ، نوکیں وسیلہ آنی ذریعہ دیم آرگ ءِ ضرورت است، اے بابت ءَ تو گیشیں گپے جنے۔ جی بالکل، شما انچو کہ گو کہ ریڈیو پاکستان ءِ کہ سفر یا 50 سال یا 55 سال یا 80 سال، من گوشی کہ ریڈیو پاکستان اور پاکستان ءِ سفر ہمراہی ءَ شروع بوتا۔ جی۔ اور ریڈیو پاکستان ءَ را اے اعزاز حاصل ہے کہ ریڈیو پاکستان، پاکستان ءِ کلیں زبانانی تہا پروگرام، جی۔ کلیں زبانانی تہا میوزک، کلیں زبانانی تہا ادب ءِ یک باز مزنیں مڈی ایر کاں۔ جی۔ ما چاریں کہ پوریں پاکستان ءِ تہا اگر بلوچی، براہوئی، پشتو، سندھی، سرائیکی، دری، ہزارگی، ہر زبان کہ استاں ادا گوشوک، ہما کل زبانانی کہ مڈی یے، ہمائی موسیقی یا ہمائی کہ ہما شخصیت بوتگا، انچو کہ واجہ کلیم اللہ صاحب گو کہ آئینی کلانی کہ حفاظت کہ بی نا، آ سینٹرل پروڈکشن یونٹ ءَ بی، تو اے بابت ءَ بالکل مئے، ما اگر ما گپ کنیں وتی آواز خزانہ، مئے آفیشل یوٹیوب یک چینل ایں، آواز خزانہ نام ءَ، ہر کس ریڈیو پاکستان آواز خزانہ ہمودا یوٹیوب ءَ سرچ بکاں، ادا شمارا باز بلائیں ہستی یعنی نعت، باز بلائیں ہستی یعنی تقریر، باز بلائیں ہستی یعنی باز مزنیں پروڈکشن ملی۔ جی۔ تو اے ڈولا کہ ہستی نا کہ انچو کہ دور باری دیم ءَ روان ایں تو ما اور ریڈیو پاکستان ءِ ہر یونٹ، ہر اسٹیشن کہ ہستی نا، اے وتی آرکائیو ءَ را مضبوط کنگ ءِ ہاترا گامگیج زورگ ءَ۔ بلے ایشی کہ ایشی تہا باز مزنیں وقت لگی، باز بلائیں خزانہ مئے گون ہمراہ۔ انشاءاللہ تعالی مئے گل چاروک و اشکنوک ایشانا ما گوشگ لوٹاں کہ کاؤکیں وقتا انشاءاللہ ریڈیو پاکستان ءِ ہما کہ سوت، ہما کہ آرکائیو ءَ، آ شمارا ڈیجیٹل صورتا ہم ملا، چے کہ ایش کلیں کارانی ہاترا باز مزنیں کوشش، جد و کوشش تے، آئی ہاترا یک ٹیم ءَ، آ ٹیم کار کنگ ءَ اور اے پورا کوشش ہمیش کہ مرچی یک رنگے بولان ءِ دروشما، باندا پشتو، پوشی براہوئی، پلا ہزارگی، انچو ہمے ڈولا کہ ہستی نا، اے پورا کہ رنگا اے مئے مخلوق اسکان سر با۔ باز جوان، اے رنگ مختلف رنگا ہستیں۔ او حکیم بلوچ ءِ یک جوانیں سوتے ہستیں کہ اے رنگا پیش کنگ بی تاکہ اے ہمے خزانگ ءَ یک خزانگے ہم ہوار بی گوں۔ شرپداراں، خوبصورتیں سوتے حکیم بلوچ ءِ آڈینت پیش گوشدار چہ۔ تئی دست ءِ چوڑی پکانا شیلک شیلک، تئی پہد ءِ پانزیں پکانا شیلک شیلک، تئی دست ءِ چوڑی پکانا شیلک شیلک، تئی